يعني انا اخويا نفسه واغسط الموبايل على واغسطه ايفون واغسطه تنزلي واغسطه من وقت ده في ده غوام كمان مو كسيكل مولا اكواي نفسه انا بيجي بصرف يا جماعه اخذ الالالي وصف يا المدرسه كلام اقبيان لي بيبي بصرف يا بيالم انا راشي خبر من يسرا هو يرور شوي انا المدرسه نالي كده صح موتوسيكل صح موتوسيكل وانالي ها تل موتوسيكلي ها وام صح ها نيدر العالم بيبيته ولا وام ها خرا بقى هذا نار بيبيته ولا وام بيبيته مو انتي ميخي فتاك انا بيبيته مو يا خالد دار لك يا موتوسيكل لازم تروح كلها بوتوسيكل بوتوسيكل انا تبعون نص لازم نجمع صار موتوسيكل ما غسل غالي رور تنقله مو بيبيته العالم مو يكور ده غاطه تاكلنا راش مال چانس موٹر سائیکل بچانا وہ لگے تو کو نہیں السلام علیکم بھائی جان وعلیکم السلام جی کو کون خرچ خرچوں میں ارے جی کو کا دا اوٹور جان کی جان کی یار نا کو 20000 روپے دے نا کو 20 10 کماری 10 کماری کو 20000 نا کو تو او کو دا اوٹور جان کی جگہ 15 میرا کو یہ روپے نہ لے 10000 اخ لے نا کو 5000 کے ملاوی ہوا سوا اخ لگا بس صحیح صحیح هذا راك عملها بس بداكي يا والله الزرو بيخا سايشا والله جيجا يا والله لسه بابو رجي قوم خا سايشا ولا دي قارنتي ده بسي سايدا رور لمي لك الخا مار موكر سيكل واسطو کی میں اسڑے ورا سو دیکھ بلے زر لگا دا نیا موٹر سائیکل کی ماں سبا کے بس را دا اس میں ضرور سے ٹائم راز یار لا تے پرو ہے چ موٹر سائیکل والا ہویا کیا گست بھی کنا میں تو اشوا بیا بلا را کے تیروں اے لا کو گئے ہاں علیکم لالا وعلیکم السلام موٹر موٹر سائیکل والا اس تو بلا گرا نے کچھ میتو دور بھائی میں لے کو لو اس بڑا دے بھی تے جی نکا میں لو اس کبھی بھی تے نہیں کرا قسم نکا میں لا اس تو بڑا تو کوئی پیاری ہاں بس ما موٹر سائیکل والا ہتے تے اور بچہ کنا او چیکے کا موڑے کنا موڑا بوڑا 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 کنا بوڑا کنا ہے ہر سے صحیح ہے ہتے کنا تم ما تا گورا کدا اس بچہ لے کام ہتے گورا ہا گورا دا اس کو بند کر اگے سلیڈر پیڑا یلا کا سلیڈر پیڑا پیڑا یلا کا سلیڈر پیڑا نو نو نو